آپ بیار، من دم برتا، گرما جتا۔ دو سئے روچیں جنین انچو گرمیں، منی ساہ ہچ پر نہ بی، چوشیں گرمی۔ اللہ پاک ور رحم بکن، اے سال سک گرم بی منی حالا۔ آ غلام حسین، گرمی ءَ سک گرمیں، انی نندگ نہ بی۔ گلاس کجیں؟ آپ ور گلاس، من ءَ گم چو پاد کو نشت نہ کناں، آپ ور۔ شر پرور نہ۔ گرمی آپ سرد نہ۔ شر، شر۔ من چہ ثناء اللہ یارم بہ بے۔ ثناء اللہ جنین، ما و ندیتا، حالا تو بہ دے لوگا تو ئے۔ من چہ حالا ندا، ثناء اللہ ترا گنوک کتا۔ ثناء اللہ اپی ما جوڑی وتی دلا ورتکا کہ منا ناکو نزوری۔ تو برو وتی براتا پکا بکن، منی چکا زوری یا نزوری؟ جنین، تو گوں چکا و شر گنوک ئے۔ منی براتا نگوشتگ کہ من چکا دگہ نزیراں۔ اے جنین شمئے وام ایں، نہ منی براتا گپے کتا، نہ منی نشارا گپے کتا۔ اے شمئے وام ایں، وام مکنے۔ شر وہمی شما مات چکا چتا، منا گتی شما پریشان کتا گوں۔ من چنکنا تئی چکا تی منی سرا جوڑی، اما منا ناکو نزوری، اما ناکو چک منا سک دوست بی، منا ناکو نزیر گائیں۔ من وہ حیرانا، تئی چک وہمی چتا و دلا کتا، منا پریشان وہمی داتگی گو۔ ارے۔ یا اللہ۔ بلے کہتے سمجھارینانی، ایشی سمجھارینگ ءَ بختاور ءَ من دم برتگاں۔ آ قدیر پول، چیان ٹیٹ وشے؟ شکر الحمدللہ، تو وشے برابر۔ تو حالا بدے تو انگو؟ ما او وشے ڈگاراں، قسمت دارتاں، باغ ماغاں سیلا۔ برو رو چائے آپے وارنا۔ ما ارے انو ہمودا کیاں سیل میل کتا اتکگاں۔ اے نہ قدیر، ہاں۔ تو چہ کار آئے؟ ما دریا کاراں۔ او، دریا تو سیاہ تر رہے تو قدیر، سیاہیں بوندائی رہے تو۔ نہ کنے۔ ابے دیما بچت کانچا۔ ہاں، تو سیاہ نہ کہ تو نہ گوشگا سیاہ ہے۔ قدیر قسم ہے تو سک سیاہ ہے، برو واشی چیزیں بجنا ہی نہ جاما۔ چو سیاہیں بوندائی رہے تو۔ نہ کنے۔ آؤ۔ ما برو روان۔ برو واشی چیزیں بجنا قسم ہے تو سیاہیں بوندائی رہے۔ ہاں، بگی ثناء اللہ، ما سائیکل تی بیال کتگ۔ واقعی ثناء اللہ راست گوشی، من دیم منی سیاہ سیاہیں وا۔ انچو اتکے تو ثناء اللہ؟ من چو زاناں تو چون ئے، کجا بوتگے تو؟ ما ہما کجا باں، سنگتانی کرا بیتگاں، ما وساری چہ پریشان بیتگاں، اور انی سنگتاں گنتر من پریشان کو۔ کہ ہر ٹیم ما کرا روان ئے، گوشی کہ ثناء اللہ تو لاگرے، ثناء اللہ تو لاگرے۔ ما ہما لاگراں۔ منی چو، تو لاگر نہ ئے۔ میں شمے باندا بشے منی چو، تو شر ئے منی چو۔ اے وہما منی چو تو دلا کنگا ئے۔ تو وتو وہم کنگا ئے، تو منا منی چو وہمے سرا داتا۔ تی پتا، تی پتا رو بجست کو۔ کئی پون آئی؟ بچار بلکہ پتے۔ نہیں، ظریف سنگت ظریف ہیں۔ ظریف ہے؟ آؤ، ہلو ظریف۔ خیر ہے وشن ظریف پور۔ بس ٹھیک ہے، میں کایا چکری چاراں۔ تام پور نکا دل شی بس بلے چاراں کایا۔ من چہ ظریفا پون آیا ترا؟ آؤ، اما ظریفا۔ ظریف زی اندے کا کاروانی، وا تو ایسیانی تو کا ترا کم نہ ہے کہ تو آرام بکنے۔ آؤ، اما انچو روچ سرا چکر کا سیاہ تر لگایا۔ من چہ تو بار بار چکر رہے تو سیاہ تر رہے، بلے تو چو سیاہ نہ قربانا۔ تو وہمی دلا چتا کتا، او تی پیتات کنی منی کرا۔ ہاں۔ پتارا من جست کو منی چو۔ ہاں۔ تی پت گوشی، گوشی منی برات بالکل ایوڑیں گپ نہ جا۔ ثناء اللہ زرتگے، ثناء اللہ زامات انت۔ ثناء اللہ گوشتا، تی سمجھو، ما گو مگو ثناء اللہ گوشتا کہ تی برات منا نزوری۔ گوشی سوال پیدا نبی۔ منی براتا زرتا ثناء اللہ ای زامات انت، زوریت۔ ثناء اللہ وہم کنگا ایں، ثناء اللہ بگو وہم مکن۔ اما گڑا من زرتے؟ آؤ منی چو، تئی پتا گو من گپ جتا تی ناکو گو من تی ناکو گوشتا من وہ صحیح نہ۔ اما اور سوری باز نہ لوٹے۔ اے نہ منی چو تو وہم مکن۔ تئی پت ٹہینی، تئی پت برات ایں۔ نزاناں، اما رندا بھروسہ نی، بلکہ سور باز لوٹے رندا۔ اے نہ منی چو نہ لوٹے، نہ لوٹے قربان، تو وہم مکن، وتارا وہم من تو کا گار مکن منی چو۔ ترا میں اسکول ءَ داخل کتگا، تو شتے وت کہ اما ما زاناں ما پیل باں، اما ما زاناں ما پیل باں۔ تو کو تو وہم، کو تو وہم۔ اے نہ، اما ترا گپے گوشاں ما۔ اور سیرا تو کدی کنے؟ سیرا من چو من گوشاں وتا یا ما باندا پوشی شروع بکناں، بلے تئی پت تو بزگے۔ اے نہ، اما جلد کا موت ءَ ہچ بھروسہ نہیں۔ اللہ اے وڑیں کارا میارا منی چو، اے وڑیں گپ مجا تو مارا بھروسہ نہیں اماں۔ انا منی چو، اے وڑیں گپ مجا منی چو، تو منا دل ءِ چنو لاپا دے، تو منی دلا مکش دور مدے منی چو، تو منا اٹیک مکن مکش۔ اماں من کمو تنیگاں کہ آپے کارے مغراں۔ آپ منی چو ہستے آپ شے یعنی تو پتا وا۔ پتا وار تو ایر کو۔ بزو گلاس من قربانا نیارتا۔ گلاس و من یا وتی پتا انچو دپ سک دات، بک دات۔ اماں من کمو تنیگاں من دل چو آپ ماور بلے نی پلال۔ رندا ور اماں۔ شر منی چو، پت و شڑا گارا، تو پتا پتے حالی بگر گوں۔ اماں ما اودا نہ رواں، گرم ہے اودا۔ منی چو، پتا وار کا گوکے چک کہتے چکا مودم جو سا آپے دیم they. اماں منا تام بولنا کہ مرو جوسی زینا ورا کم ٹیٹ تر بابا روز بروز لاگر تر بیانا۔ تو ویم کنگا ہے منی چو۔ اے نہ، ویم نہ کنگا۔ اللہ وا شر بکش ویمی چتا دلا کتا۔ قلندر بنے بچکے اشکا داشتا ما۔ بچہ چا شر اشکتے نہ شر بازیتے۔ قلندر بنے بچکم اشکا داشتا چے مچ درو مرگا نہ مچ صاف کا نہ چیز کا۔ مچ درو وروکا وارتگا نہ شیشا۔ شر بکنا، صفا بکنا کنٹگا، وش بکنا شری سرا، وسرا وپتا، چہ قلندر بگی بلے۔ بچا او اسلم، بیا گو گرک بی۔ ہر گو پیدا کا ترا رفال بجا۔ حاجی۔ تو بچے مچ صاف نہ کنا، اشکا تنا زیرگا۔ چیز نا گاڑی تاکنا نہیں مچا۔ غیر ذمہ داری مکا نہیں، مچا چا درو وروکا وارتگا، نوشش ایشک ما کنا۔ او نہیں، مچا کم سے کم صاف کتا تنا ما دے گایا۔ بیا یک مچ باز مچ دو، اچو جلدی دے مردم بدا، ایکو میا مردم چکیاں، دوستا صاف کنا۔ ما چچو مردم بدارا، یک پلے 16 نفر بدارا۔ 20,000۔ یک مچی نہیں، 20، 30، 40 مچ ما۔ 15، 20 ہزار تو زیگا، 15، 20 ہزار دگہ کے بدارا۔ یکے پسانی سر داشتا، یکے دا باغا داشتا، یکے گوکن سر داشتا۔ درستا دا دنیا پلا درستے مردم کنا بس۔ وہ یک مچ دو مچ نہیں، باز مچاں۔ باز مچاں، گڑا باز مچاں، تئی کار ہمیشہ کو مچاں نہیں دیں۔ ما یک مچ بغیر چی مچ صفا نہ کنا اڑا۔ صفا کو نہ کنا، گڑا جواب بدے نا۔ تو داتم سے۔ ابا، شو کوکار آئے نا، تو وقت کو وقت کا شما نہیں لے۔ بھائی، من چو ما یہ وت دوشی واب نہ کپتگ، وہما انچو تو شما پتہ کوکار تو شما دوئینا۔ یہ بابا انچے نفرے آورتا، یہ کار نہ کا، اس کے ذرہ زیرگا کار نہ کا۔ ابا تو وہ وہم کنے، یہ نونو بزا کارا کچھ میں وت دیتا گو۔ آ کار نہ کا، مچا چش در وروکا وارتگا۔ او سوبگینے نہیں، من چپل چوستگن تی، من شیر دوستگی دات کہ من وارتا۔ بل شیر شکار نہیں نا، آ بچ کے کار ہیچے بسر پسند کرے، باغ کار بکا۔ سر نے بچ کی بلی، من روگا نہیں۔ تو بچک سر چڑھتگے، آ قدیرے او چکونے ناچنگے ورگے۔ برو ہمائی بغیر، برو۔ جی۔ من چو دنگا آمے ہاں، اے بیچارے ہیں، ہمائے مچا پپکے۔ مچ پپک دنگا کسان پیسرا وارتے کچے پپکو وا۔ بابا پپکو نہ ورا، کونرا، کونرا کم نہ بی ورگا بلے وا۔ پپک پہ۔ پپک نیا کونرا من چو۔ کونرا۔ آو، آو، کونرا بلے چل تو وا۔ پسا آپ کا داتا ہے نا۔ سوت کا ابا من چے کار دیانے، موت چے تر گئے، مرو پس کا دے۔ تو مدے کارا گوشا، شریک کا گوشا۔ آئے تو بگوش، من چے گوشا، من روز سانا کو نچ کرنا۔ یہ۔ ورچی کرے دات کے سجر نشتے پانگے۔ میں گواتی ورگات کیا؟ وات او دنی تو یا کتاوے قسم ہر روچ باند سیر، سیر، سیر نہ دیے۔ تو سیر وڑا ہے تو بچا اتارا؟ من چے سیر وڑا نے مردمی نے؟ وستر تو وام کرے۔ باندانی ناکو زار بیرشتے بپروشی۔ بھروسہ نہیں بپروشتی۔ اے نہ پروشتی تو انی سیر وڑا کہ نہیں۔ تو مرچی ذمہ داری بزرتے، باغ چیز سنبھالتے نا۔ منا ضرورت نہیں دگہ شریک دار گئے۔ منا ابا جو چی نکا مو واللہ اگنا ایرا۔ ما دے کار کنا آو۔ تو بچ کی دگہ بدار گو سہ کنا یکی دگہ منا پوچھ۔ تو لاگر تر میں شیکران جیما کتا لاگر تو ہے در لاگر نہیں۔ او ابا، دے یکا میں شیکر جیما کتا منا۔ او تو روچے 100، 200، 300 شیکر ورے، جیم ورے۔ کلام شرچا ابا راست گوشی۔ گندا روچ پروچ ما لاگر بی گئے، درو شیکر سوچی بانت چی نورا۔ ہاں، من چو تو جیڑے گا لگتے۔ ابا، شریں گپے انی کو۔ انچو جاگ تی درو بے روزگاریں جاگ تا، ہمیں یکیں جاگ، شوقیں جاگ کیا۔ ما باندا شیکر نہ ورا، ما زانا بھروسہ نہیں، ما ہمینچو گیشتر شیکر ورا، ہمینچو گیشتر لاگر بیاں۔ او اچھا، نہ ترا گوش پرے، نہ چی سرگا بچا۔ ابا سرگا زور مدے، سرگ پروشی ہچ بھروسہ نہیں، نہیں دورا۔ سرگ پروشی واقعی نہیں گنوکیں۔ چو گنوکیں نہیں۔ ابا شنکا چا مانگیشتا، ابا برو شنکا گیشین برو۔ برو۔ شنکے بابا نہیں تو بل مارا تو، وتو گنوکے مناؤں گنوک کتا تو۔ یا اللہ، تو ہم نوک وشتا، انگو چکا وشتا، انگو ہمیں کار والا ہیں۔ ادا چا، یہ جاگہ نقش کمو صاف کرے، ما دست دیم شودی، ما تو پلیت بھی۔ ہیچ سرپد نہ باں۔ پساں بارشاں آپ داتا، بارے نہ داتا، کم بتے نہ سرپداں۔ چکی و نے چکی جند ول، یکو وم کا، وم کا۔ چکی ہستیں بغیر وم دگہ ہچ نہ کن، یکو وم کن۔ نزان چطور بکناں اے چکا۔ آپ ہی نہیں، ماشاءاللہ، چشیں صاف صاف ہیں۔ ساڑے ساڑے بلے کہاں واڑا؟ شیر میرے دوشے۔ ہاں، ما بدیتے بس شیران دوشے۔ اور واڑا کنے پسند جلدی کے شابا۔ بدی آئے، بر چیو شیران تو بلے نمازی وانا بلے کیا ہے بار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خلاص، ٹے وشے برابر ہے۔ الحمدللہ، تو وشے، طبیعت وشے؟ شکر الحمدللہ۔ تی چوکا مارا دل طرف کتا، ایشی چون ہے؟ چون ہے کتا دنا؟ منا تو سیاہ ہے۔ قدیر بھائی، چوک صحیح گوشی، سیاہی ہے تو چارگ نہ بے۔ او، او، تئی بچہ سارے درو مید ریتکگا وا۔ تو بچہ ناکار ہے، چاچا میتا۔ مانا ہوا بنا جاگے، ما گوشاں چک گنوکے۔ پدا پیتو ہم چے چکے اکلا کپتا ہوں۔ چکے کپوت لٹگا نہ زانا چونے۔ یقین کا ما گوشتا مانی سا تئی گنترے۔ درو میتے ریتکا کمبا۔ پدا علاج کا۔ چارے ما روگا اچھی ومی پیتے، اچھی ومی چکے شما دوئیں وم کنگا ہے۔ برو ڈاکٹر ماکٹر، برو تیل میرے بچار۔ آپ کی انچو سیانے ہیں، ناکو نزیری۔ اسپیڈ کا ادی آ کم پیرا ملے منی یاد کا۔ ما انچو سیانے ہیں، ابا گوشن ججتی۔ انگو آنگو کا سیرا دا۔ یہ ابا شو، رو آ، کار والے جست کنا۔ اسلم، ہاں۔ ابا کجے؟ ہاں، بس ابا آیا، ابا، تو ابا آیا۔ تو چون ہو؟ ہاؤ، تو بھی کلگا آیا۔ امیدیں کلگا کشت ابا۔ اے کلگ مردم نہ کشی۔ آپ کو انچو گوشتی پرنڈولیں گولی ورا تپیگاں بھی۔ امیدیں تپا کشتا۔ ما رواں مئے حال دیاں۔ کجا ایملے لوگا؟ نہ، آنی من درتکاں۔ ایملے کا ہمے کجا کپتا۔ اصلا ما چسپینگا کتا ڈونڈا۔ ما رواں مئے حال دیاں، مئے زینا کایاں۔ گرے چمپلاں، گرے چمپلاں، چمپل سیدا۔ اما، ابا مو۔ ابو پتا چون مو تیا؟ ما وانا زانا، من دلا کو مو۔ ابو تئی پت، تئی پت انی است منی کرا آتکو۔ ابا مو، اما، ابا مو، من دلا کو، ابا اللہ مو۔ غوث نہ کرتا، تئی پت انی منی کرا چشو۔ ہم پونی جنی۔ تو گنوکے منی چا۔ پونی بجنی منا دل نہ بیگے۔ پونی بجنی، پونی جتکا۔ من زیادہ من گار کو۔ من زانا مو، ابا مو۔ مگار بوتے۔ ہاں، مگرے، ابا واپس میں۔ ہلو؟ غلام سے توے؟ شکر ہے اللہ، پتی سلامت ہے، تو مارا گنوک کو۔ زندگی؟ ہمیں تو شومیں چک گارا۔ چک مارا نی کشتگا، مارا اللہ بچارے۔ او اتکا درک کے تو اتکا کے پت مو۔ او من زانکو ایم کنگائی۔ اے چکا منا پریشانی ء داتا۔ اے دگرے اما، ابا نہ، ابا مو۔ باندا کئیت کہ مات مرتا۔ اے چکا ویمی شریں چتا و دلا کتا۔ او رنگ روم بھی شتا، رنگ شتا۔ شریں، شریں، تو بیا، وت بیا، جلدی بیا۔ تو وت بیا، جلدی بیا۔ شریں چکے ئے تو، چک وتی پتا نہ کشاں۔ نزاناں اما، من نشتگ تاں، تو مپت سر ء اپریں دل ء حال ء کپا مو۔ دلا منی اچھا، دل چو منی ریس بو۔ بلے من دل ء حال ء کپا مو۔ موبائل ء وتی بزور شریں کا چیز۔ من چوک نہ بلکہ ابا مرت دگری گپا ایں۔ ابا تو اللہ بچائی۔ چے غلام حسین تو اتکگے؟ آؤ، تو کجا بیتگے؟ ما شتاں سنگین لوگا، ما گوتی گودا کارا، گڑا ما ہمشی نشتاں گود تیار کنگا تے، ما اتکاں۔ آ گپا یل دے غلام حسین، چکا ترا کشتا وا؟ چک تو سان میران تو اتکا منی کرا، اما، اما، اما۔ ما گو چی؟ گوشی کہ پت مرتا بے بلائی۔ ما گو اللہ غوث نہ گدانا۔ گوشی پت ہما مرتا، من جاپرے آتے، من کہ جاپرے آتے، گوشی مانی پونے جنانی، من عائشہ کو پونے نام گئے، من گڑا چارے، من کو چوبی، اے ویم کرگا ایں۔ من چکا ویم میں غلام حسین سرا شتا، ویم ما لگتا، من چکا من زانا ویم کرگا ایں۔ گڑا ہمشی پونے جا، تئی نمبر چکا تو چسکو، تو چسکو تو گڑا من تئی گوما گپ جا، نی منی ساہ پر رات۔ ایشی منا وہ ساری بازار کتا، ما تاچے، تاچے، تاتک شو دستا من نکپ۔ مگو مرچی ٹیٹیم، برانٹی گرانے۔ غلام حسین، اے گونڈکے نونوئی نے کہ تو دمبے کپے شاماتے جنیے۔ اے بلاہیں رستگیں چکے۔ ما ارادہ کتا کہ موتی چکا سور دیاں۔ تو انی دمبے مکپ و لٹے مزور دمبے مکپ۔ نادانی چکے بلکہ سمجھکار نکا۔ منا چو دو سے کسا گوشتا کہ تئی چک وہم کنگا ایں۔ ایشی انی سیر نہ دیں جنین، ایشی بریں، ملایانی گورا بریں، طبیباں بریں، علاج کنیں، ذہنی حالت چہ شر بی، ایشی وہم ختم بی، گڑا سیر دیں۔ انی اگہ شما سیر بدیں، اے دیما برے چی پریشانی مارا دا پدا۔ بلے غلام حسین، منی وتی ماتا منا زیکی گو، گوشی تئی چک وہم کنگا ایں، وہم ءَ علاج نی، چکا سر سوج بکن، تئی چک بلکہ تئی سر سوج بزیری۔ تو آئی پت ئے۔ بابا، اے سر سوج نہ، اے وہم، اے اش وہم علاج نے۔ اے ہمشی ملا اے ورنے بکی شر بی بی۔ شر گڑا تیار، تیار بو تو، تیاری بکا بارے نے ملا۔ من تیار ہاں، انشاءاللہ پدا گیش گڑا رہے نا۔ شر دو سر روچا بارے چکا ملا ہے، چک منی رستے و لائق چکے۔ من دل ارادہ کتا کہ وتی چکا گل شادہ سیب بدیا۔ اے چک چو ایم کرگا اے وتارا خلاص کتا۔ ایشی اے اپے میں بار بار گوشی من ایش برات نزوری، برات نزوری۔ ما وزارت برات اصلی یعنی نزوری، رنگ روان چو شتا تی چو۔ نے شر بی بی انشاءاللہ زیری تیج پریشان مکا تو وام مگڑی ترا گتے وام می چتا گو۔ شر کو شر لکائی تو درد کا مردم حیران بوتگا۔ چک دیم منی شتا و ہلاس ہے۔ شروع کن۔ چی شروع کنا؟ تو شروع کن۔ تو شروع کن۔ تو چے گوشگ لوٹگا ئے؟ ما ہمے گوشگ لوٹیں کہ چاروکاں، میں انشاءاللہ اے فلم ءِ دومی پارٹ شمارا جلدی دست کپی۔ دومی پارٹ توکا ما وتی چکا ثناء اللہ ءَ بریں ملائی ءَ، بریں نوں ملا مئے چکا چے گوشی۔ او انشاءاللہ ملا ءَ برنے، ملا برے چی گوشی حساب ءَ چاری۔ ہاں۔ بکے وام میں بکے علاج بی، وام علاج نی، بلے اشی کہ وام مکنے۔ بلکہ علاج بیتے۔ او، چہ کہ وام علاج نیستیں۔ اشی میں چوکات کو ساتھ اور سبسکرائب کنگا اور وشیں کمنٹاں دیگا بیال مبے۔ سلامت باتے۔ سلامت باتے۔